سائیں غلام فرید کہندے نے ایتھا میں مٹھڑی نت جان بلا تو سوچ کے آپ سبحان اللہ نت جان بلا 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 شاید میرے اس کلام سے ان کی ایسی آج طبیعت مچلے کہ جو خلیل سلطان آج تک اسلام آباد والوں نے نہیں سنا آج سن لیں گے ایتھا میں مٹھڑی نت جان بلا سونا خوش بستا وچ ملک عرب توڑے پھکڑے تھوڑے کھاندڑی ہاں تیرے ناتوں مفت وکاندڑی ہاں کہاں گئے سارے مریدیں اے دو سبحان اللہ ایتھا میں مٹھڑی نت جان بلا سونا خوش بستا وچ ملک عرب توڑے پھکڑے تھوڑے کھاندڑی ہاں تیرے ناتوں مفت وکاندڑی ہاں تیرے باندیاں دی میں باندڑی ہاں ہم درتے کتیاں نال ادا چودھار پھرا ہند سندھ پنجاب تے مار پھرا سنج بڑھ تے شہر بازار پھرا متا یار ملم کئی سان سان سونا ڈھولن یار سجن با سامل ہوت حجاز وطن آن ایک فریدا بیٹھ حزن ہم روز عدل دی تام طلب آخری شیر خواجہ صاحب آدین خلقت کو جیندی فرید دیکھو جناب خلیل سلطان Bye-bye.
Yeah.
اسے مل جاتی ہے جو درد نبی کے جاتا ہے ہر چیز اسے ایک موقع اٹھے
میرا ظرف کہاں تیری ذات کہاں یا رسول اللہ سے
ہر پیمان بھر جا نبغت کا زبوری کا Thank you.